مطلب گپ تو ہمیش ایں کہ میں مطلب مرچی جنیں آدمانی ہمیں مکران ءِ حوالہ گپ کنگا ہاں، بلے جنیں آدم یک جتائیں چے نیست ایں، آ وتی مردیں آدمانی گوں اور آہانی ہر چیز۔ نوں معاشی حالات کہ ہمیشاں پورا ملک ءِ تباہی ءِ دہانہ ہستیں پاکستان، معاشی حوالہ انچو بزگاں کہ مردین جنین درس ایشی ءِ شکاراں، ایشی ءِ نشانہ ہاں۔ ہمائی ءِ پدا سیاسی حالات ابتراں، آئی ءِ وجہ چہ ہم مردین و جنین دوئیں نشانہ ہاں۔ اور اسٹیبلٹی نے، یک جنگے، حالت جنگے، جی۔ خوف ایں، بے روزگاری ایں، غربت ایں اور ڈرگس ایں، منشیات ایں۔ اور ڈرگ مافیا ءِ مزنیں مردم آ، ایلیٹ آ، آہانا فلی پروٹیکشن رسگا ایں۔ یک انچو خطرناکیں سچویشن ایں میں کہ مردین و جنین دوئین و میں چک ما درس یک خوف اور مایوسی ماحول ءِ تہا ہاں۔ اور ایشی ءِ نتیجہ میں سجینانی سائیکولوجیکل ٹراما ءِ توکا چہ ما گوزگا ہاں۔ مردین و جنین درس۔ اور ایشی ءِ نتیجہ ہمیں چک ہم کہ آ یک اے سائیکولوجیکل ٹراما چہ گوزگا ہاں۔ ایشی نتیجہ بھی یا ڈرگز آنی نیمگا رواں یا ڈپریشن اور سائیکیٹرک النسز آنی نیمگا رواں، چیا کہ میں کرا روزگار نے، تعلیم واسطہ زر باز نوں پرائیویٹ انسٹیٹیوٹس آں، زر ءِ باز زیادہ ضرورت استیں اور مہنگائی گرانی انچو زیادہ ایں کہ سروائیول مشکل ایں۔ ہینڈ ٹو ماؤتھ آں۔ باز ہائیلی کوالیفائیڈ فیملیز آں، مرد و جن دوئین کار کنگا آں، انگا آ وتی ضرورت پورا کت نہ کناں۔ معاشی حالات ہمنچو خطرناک ایں، اے پورا پاکستان ءِ حالات ہمنچو خطرناک ایں اور آئی ءِ ٹارگٹ بلوچستان گندہ تر ٹارگٹ ایں، چیا کہ آہانا وہ بیسک ہیومن رائٹس بالکل ہی نیست ایں۔ میں حوالہ اگاں ما دگہ کراچی ءَ چاراں، مزنیں شہر پاکستان ءِ، آ بلکہ بہتر آں، بلے انٹیریئر سندھ ہم خراب ایں، بدتر ایں۔ بلوچستان وہ باز پدا ٹارگٹ ایں، چیا کہ جنگ ءِ وجہ چہ۔ نوں اے سجے چیز کہ استیں، مردین او جنین دوئینانی سرا اثر انداز بوگا۔ میں کرا شعور استیں، باز باشعور مردماں، تعلیم یافتہ مردماں، وانگا ہاں، تعلیم استیں، بلے اختیار نے۔ میں دستا اختیار نے، ما بے بس ہاں۔ ما وتی پالیسی میکنگ ءِ توکا میں ہچ اختیار نے، جنین تا مردین۔ پالیسی دگہ جاگہ چہ جوڑ بوگا ایں اور میں سرا زورانسری یا امپلیمنٹ بوگا ایں۔ پدا کرپشن اور کرپٹ اور گندگیں مردمانا پروموٹ کنگا ہاں، ہمیں سرا ہاں، چاریں نیمگا چہ سیاسی حوالہ ہا۔ نوں جابس ہم بہا بوگا ہاں۔ روزگار نے۔ ہمیں یک خطرناک سچویشن ءِ تہا ما گوزگا ہاں، ما سجینانا مطلب یک کونسلنگ ءِ، سپورٹیو کونسلنگ ءِ ضرورت ہے کہ اے دور ءَ چہ وتارا چو گوازینگی ہے اور چو وتارا دارگی ہے نارمل، ایموشنلی، اسپرچولی، فزیکلی، تاکہ اے دور ءَ چہ ما اگر اسٹرینتھ ءَ گوں گوزاں تاکہ ما سروائیو کت کناں، ادروائز مئے سروائیول ختم بی، مئے دیمتر جنریشنز یا کرپشن اور گندگیں کارے نیمگا رواں، مایوسی وجہ چہ ڈرگز نیمگا رواں، یا او جنگ ءَ، آ کہ جنگ کنگا ہاں، ٹھیک ہے، آ کہ جنگ نہ کنگا ہاں، بلے آ گندہ تر سفر کنگا ہاں، چیا کہ آ نہ جنگ ءِ توکا ہاں، نہ ادا سروائیو کت کناں۔ ادا سروائیول مشکل ہے مئے واسطہ، مئے واسطہ گپ کنگ مشکل ہے، مئے مطلب ہر نیمگا چہ ما ذلیل بوگا ہاں۔ تو ایشی توکا مارا بیسک کونسلنگ اور وتی انٹیگریٹی، وتی اسٹرینتھ برقرار کنگ، تاکہ ما فیس کت کناں، سروائیو کت کناں اور وتی مردمانا سپورٹ کت کناں۔ اے دور ءَ چہ گوازینگ ءِ واسطہ، چاہے شہری ہاں، چاہے میتگ والا ہاں۔ باقی ما اگر اے گوشاں کہ جی من مرچی او پی ڈی ءَ کتا، منی مطلب چنچو پیشنٹس من چارتا، اے گریٹ میجورٹی کہ استے میل نیوٹریشن ءِ شکار بوتا، انیمیا ءِ پیشنٹس اتا، کیلشیم ڈیفیشنسی۔ نوں ایشی حل چی؟ من آہانا بگوشی شما، من آئرن لکھی آ افورڈ کت نہ کناں۔ من گوشی تاجگیں شیر ور، آ افورڈ کت نہ کناں۔ تاجگیں شیر کجیں؟ مئے خوراک ءِ حالا بچار، مئے ڈائٹ کجیں؟ یکے و ایران ءِ درس ایکسپائر سامان، پاکستان ءِ ایکسپائر سامان ہمے دائیں۔ مئے مردم نزاناں، میجورٹی ہمے ایکسپائر سامان ورگا ہاں۔ فریش ویجیٹیبلز، فروٹس اویلیبل نیست ادا۔ حالات ہمیشاں، اکنامیکلی ما انچو کولیپسڈ ہاں، مئے ریسورسز آف، مطلب انکم جنریٹنگ بالکل کم ہے اور ایکسپینڈیچر سک زیادہ ہے۔ معاشی حالات ادموا برباد کتا پورا معاشرہ ہا۔ اور آئی نتیجہ ہا یا وہ کرپشن اور دلار بوگا ہاں کہ لہتے زر واسطہ وتی برات کشی ءِ توکا ملوث بوگا ہاں یا ڈرگ مافیا ءِ توکا روگا ہاں۔ اور ایشی نتیجہ ہمیش یا وہ آ کہ وتارا دارگ لوٹاں، بلے انچو برباد بوگا ہاں، ایموشنلی اور مینٹلی تباہ بوگا ہاں۔ آ پدا چرس کشاں، شراب وراں کہ شاید بلے طریقہ کار نیست ہیں۔ ایشی چہ گوزگے واسطہ یک مارا طریقہ کار جوڑ کنگی ہے کہ وتی جنریشن ءَ سنبھالگے واسطہ۔ جنینانی حالت ہمیش، مردین ہم میل نرشتہ، جنین ہم میل نرشتہ، مردین میل نرشتہ، جنین گندہ تر میل نرشتہ کہ چک آرگا ہاں، آہانی پدا باڈی ءِ سجے آئرن کہ پول ءِ آئرن کہ سورسز آں درست ڈپلیٹ باں، آئرن ڈپلیشن ہے، کیلشیم ڈپلیشن ہے، اڈ مڈ خراب آں، مئے سجے مات و گہارانی حالت ہمیش ہے۔ بلے آ کہ اکنامیکلی بہتر آں، آ شریں ڈائٹ وراں، کیلشیم، وائٹامن ڈی، کراچی ءَ رواں، گپ ہمے معاشیات ءِ گے۔ بیسک چیز معاشیات ءِ گے۔ اور معاشیات ءِ شکار پورا معاشرہ ہیں۔ لہتے کم ہاں، لہتے زیادہ ہاں، بلے مئے میجورٹی بلو پاورٹی لائن ہاں، سروائیو کنگا ہاں۔ اور ہمے وجہ چے کہ استے خوراک نیست ہے، تعلیم مشکل ہے، اویئرنس نیست ہے۔ اگر دومی ہے کہ مطلب بیسیکلی من کہ محسوس کتا ہمیش ہے، کرپشن یک بلائیں عذاب ہے مئے سرا۔ کرپشن اور کرپٹ مردم مئے سرا ہاں۔ آہانی وجہ مارا ہچ مئے حقوق نہ رسگا ہاں۔ اگر ما گوشاں کہ بھئی فنڈ رستا بلوچستان ءَ، بلے عوام ءِ فلاح واسطہ ما ہچ نہ گندا۔ آ کجا روگا ہیں؟ آ کجام پارٹی بھی بھی، سجے پارلیمانی پارٹیز کرپشن اور گندگی ءِ آماچ آں۔ اور آ ہما کرپٹ مردمانی وجہ چے مئے انجام ہمیشی۔ چیا کہ آ لہتے کلدارانی واسطہ مارا بہا کنا، بہا کنا، انجام ہمیش ہے کہ ما ہمے حالا سر بوتگاں کہ نوں آنی ہم قیمت ختم ہے، نوں ڈرگ مافیا اتکا۔ آ وتارا بہا کنگ واسطہ تیار آں، بلے کس نہ زورگا ہاں۔ آہانی اوقات ہمیش ہیں کہ بالکل زیرو۔ نوں ڈرگ مافیا مئے سرا ہیں۔ نوں اے حالات کہ یک الارمنگ سچویشن ہے، یک نارمل حالات نیاں، راستے گپے۔ ما یک الارمنگ سچویشن ءَ چہ گوزگا ہاں، مارا وتی سروائیول، وتی well being as a human being، یک زندہ بوگ واسطہ، چیا کہ ما مئے نروس بریک ڈاؤن ءِ خطرہ ہیں، سجے میجورٹی آ کہ باشعور مردماں آ وتی تکلیف و درد ءِ وجہ چہ ڈپریشن ءِ توکا روگا۔ ایشی واسطہ مارا سائیکیٹرک، سوشل اویئرنس سیشنز بایدے بباں۔ ما وتی ویل بینگ ءِ سرا و وتی معاشرہ ءِ ویل بینگ ءِ سرا والنٹریلی گروپس بباں کہ آ مئے اویئرنس ءِ واسطہ کار بکناں۔ اور باقی ہما کہ تھرڈ ورلڈ کنٹریز ءِ مسائل آں، مئے جن آدمانی ہما مسائل آں۔ مارا خوراک نے، مارا تعلیم نے، مارا ڈیسیژن ٹیکنگ ءِ توکا مئے رائٹس نیست آں، مرد آدم ڈیسائیڈ کنا، عام میجورٹی 99% آف جنین کہ استاں، آہانی ڈیسیژن آنی پیت یا آنی برات زوراں، سوائے آ باز کم مردماں کہ مطلب آہانا وتی زندگی ءِ فیصلہ کنگ ءِ اختیار است۔ جن آدمانا وتی تعلیم ءِ، وتی سور ءِ، وتی جاب ءِ، وتی زندگی سجے رائٹس۔ تو ڈیسیژن ٹیکنگ ایو دیر دیمی گپاں۔ آ ڈیولپڈ کنٹریز ءِ ایشوز آنا ما ہمیدا امپلیمنٹ کت نہ کناں۔ ما او انچو خطرناک سچویشن ءَ چہ گوزگا ہاں کہ آ ترقی یافتہ ممالک کے پرابلمز آنا اگر ما فالو بکناں، مطلب ما او انسان ءِ حیثیت ءَ ہم مئے نیست۔ ما یک انسان ءِ حیثیت ءَ چہ ہم جال آں۔ مارا ہمے حالت ءَ آورتا۔ نوں واجہ کہ گوشگ ات کہ ضیاء الحق ءِ دور ءَ ہو انچو سماج ءَ مطلب مذہب ءَ یک ٹول استعمال کتا، یک ٹول قابض مختلف ٹولز استعمال کاں قبضہ وتی جاری کنگے واسطہ، وقتا مذہبا، وقتا دگہ ایشوز آنا۔ تو ہما زمانگا کہ دو امریکہ اور روس ءِ جنگ بوگا ہا، سامراجیت اور ہمیں سوشلزم ءِ اور کیپٹلزم ءِ، آ پالیسی ہمودا چہ جوڑ بوتا۔ ہنری کیسنجر ءِ کتاب ءِ توکا ہما ٹائم آ لکھتا کہ 50 سال رند پدا زانگ بو آہانی پلاننگ چے بوتا۔ آ مذہب ءَ استعمال کتا مئے خطہ ءِ توکا وتی پاور ءَ برقرار کنگ ءِ واسطہ۔ پاکستان ءِ ہچ اوقات نیست اور پاکستان ءِ کہ ڈیسیژن ٹیکنگ مردم آ ہم انتہائی کرپٹ اور تیسرا درجہ ءِ تھرڈ کلاس ذہنیت ءِ مردم آ۔ آ و زر ءِ واسطہ ڈنی ممالک ءَ چہ بیرونی طاقت ءِ دیما بہا ہاں۔ آ بھئی ادا ضیاء الحق آورتا، ایران ءَ آیت اللہ خمینی، ادا اسلامی انقلاب، پاکستان ءَ اسلامی انقلاب، افغانستان ءَ اسلامی انقلاب، اے بنیادی اسلام ہچ، ایشانا اسلامی، اے وت شراب ہم وارتا ادا اسلام آباد ءَ نشتا، شراب ہم وارتا، ہر قسم چے کتا، آنا اسلامی کو ہچ کار نہیں۔ بلے آ اسلامائزیشن کتا ضیاء الحق ءِ دستا، اے کہ بدترین دور واجہ گوشگ ءَ کہ اتکا اور جن آدمانی واسطہ، اے افغانستان ءَ مارا چہ گندا تر، ایران ءَ مارا چہ گندا تر، اے پورا خطہ، چیا کہ ادا یک سوشلسٹ موومنٹ بوتا کہ انسانی برابری اور انسانی حقوق ءِ یک تحریک، تحریک ءَ ناکام کنگ ءِ واسطہ اسلام ءَ استعمال کتا۔ آہانا اسلام ءَ چہ ہچ دلچسپی نہ بوتا۔ آئی نتیجہ ہر کسے ریش بوتا، ہر کسے مذہب ءَ را استعمال کتا اور تننگری ہم یک قومی جہد ءِ خلاف ہم مذہب ءَ استعمال کنگا ہاں۔ انو شما بچارے ہر جاگہ مدرسہ ایں، ہر جاگہ فلانا ایں، جنک و بچک کجام جاگہ، من حیران ہوں، اے چونیں مکران ایں۔ ادا ہمنچو اسلامائزیشن بوگ ایں، درست گنوک بوگا ہاں۔ اے ہم استعمال، نو دیما مئے انجام چے بی؟ بلاسفیمی ادا یک شریں بچک ٹیچر بوتا، آئی ءَ کشتا ادا کوشکا کہ بھئی اے بلاسفیمی۔ نو مکران ءَ بلاسفیمی شروع بوتا۔ اے ضیاء الحق ءِ ہما فتنہ کہ واجہ گوشگ ات، آ فتنہ بچار کجا سر بوگا ایں۔ آہانی پاکستان ءِ آقا ڈنا چہ پالیسی امپلیمنٹ کتا روس ءَ ناکام کنگ ءِ واسطہ۔ نو پاکستانی کہ استا ہمے پالیسی امپلیمنٹ کنگا ہاں، بلوچ اگر قومی تحریک ءَ ختم کنگ ءِ واسطہ ہما سیم چیز ءَ کنٹینیو کنگا ہاں۔ ادا اسلامائزیشن اور اے چیز ءِ بنیاد ہمیش ایں، اے ادا چہ آہگا ہاں، ادا چہ ملا کاہاں، ادا تبلیغ چے بوگا ایں، فلانا بوگا ایں، درست مسلمان آں، ہمینچو تبلیغ ءِ ضرورت چے ایں؟ تبلیغ یک طریقہ کار ایں کہ شمارا ریڈیکلائز کنگی ایں کہ شما یک انسانی لیول ءَ چہ بالکل جہل بہ بے آہستہ آہستہ۔ مطلب چون ایں کہ ہر کا اگر کس شمے گپ ءَ نہ منی، آ قابل قتل ایں۔ انویسٹیگیشن نے، طریقہ نے، جاہل مردم آ فیصلہ کنا کہ ایشرا بکشے، ایشی سزا کشگ ایں۔ تو اے خطرناک سیاہیں قوانین بنیاد کہ واجہ گوشگ ءَ ہمودا چہ شروع بوتا، نوں مکران تک سر بوتا۔ نوں اے مردینانی حالت ہمیشیں، جنینانی حالت گندہ تر بی۔ نوں لہتے فیملیز آں کہ تعلیم یافتہ آں، بلے گپ ہمیش ایں کہ ما ظاہر ہے بلوچ مکران اور بلوچستان چونیا ریڈیکلائز نہ بوتا، یک سیکولر ماحول بوتا، اسلام بوتا، مذہبی چے بوتا، اگر یک کہ نماز ونتا، روچگ داشتا، آئیے ہچ مسئلہ نہیں، بلے یک کہ اگر ادا ذگری بوتگاں، آہانا وتی بیسک رائٹ ہے، آ سرزمین وارث آں۔ بلے نوں حالات ہمے وڑ بوگا کہ مذہب بنیادا کشت و ہون ءِ خطرناک دیما چے استیں، خدشات استاں۔ اے درسنانا ہم مارا چارگ لوٹی۔ تو ظاہر ہے کہ مئے پورا معاشرہ ہمے حالات تہا چے گوزگا ہاں، گڑا ظاہر ہے مئے جنینانی حالت گندہ تر ہے کہ آہانا ہچ خبر نے، آ وتی لوگانی تہا وتی تکلیف ءِ تہا، وتی غریبی، بزگی ءِ تہا ہمے چیزانا فیس کنگا ہاں۔ تو بے بخش من گپ کمو زیادہ کو، بلے من گوشی خالی ما جنین مسئلہ ما کت نہ کناں، مئے مجموعی حالات ہمیشاں۔